قل کفی باللہ بینی و بینکم شہیدا۔ نوں کہ شمارا منی ہبر منگی و قبول کنگی نہ انت، دعوائے کہ شما پاد کرتہ، نوں شما صلاح واسطہ تیار نہ ئے، گڑا خیر انت، منا خدا بس انت۔ کفی باللہ، پہ ہر چیز بس انت اللہ۔ یکے و ای کہ شہیدا، بینی و بینکم شہیدا، منی و شمئے درمیان پہ گواہی، اللہ گواہی کافی انت۔ اللہ شاہدی بس، پہ مدد و کمک ہم منا منی اللہ بس انت۔ شمئے اے فریب و شمئے اے مکر و شمئے اے کلپی و ٹگی درہینانا منی اللہ بے سر و بے نتیجہ۔ چیا کہ یعلم ما فی السماوات والارض، اے منی اللہ ذات کلیں کائنات و دنیا ءِ تہا ہرچی کہ ہستن درہینان زانت۔ صحیح ہے، منی کشا آئی مدد اوشتاتا۔ آئی مدد و کمک منی دیما، منی پشتا، راستا، چپا، ہر جاگہ منا گون انت۔ من اوشتاتگوں ایوکا بظاہر، بلے ایوک نہ اوں، طاقت گوں من انت، طاقت فقط۔ چیزی کہ نام زور و طاقت انت، شما ہمے خیال کنے کہ بلکہ شما زورآور ات، بلے نہ، آ طاقتی کہ منا گون انت، شمئے زور و شمئے وس و شمئے کس و شمئے دسترس اودا تریچکی، بوچکی، ذرہ نزیکا و ہبیلا ہم نہ۔ و اے کتاب کہ پر تو دیم دیگ بوتا، اے رحمت انت ہم و پنت و نصیحتے کہ چونا اے پیم نہ اے پیم۔ و اللہ ذات بس منا و شمارا مئے درمیان پہ گواہی و ہما ذات انت کہ زانت چی کہ آسمانانی و زمین تہا ہست۔ و یعلم والذین آمنوا بالباطل وکفروا باللہ۔ دو مردم شما، دو گروہ، دو جماعت بہر بوتگے۔ یکے اے جماعت، والذین آمنوا بالباطل، ہما انساناں کہ باطل ءَ را باور داشت، قبولش کو، یقینش کو کہ باطل شر ہے، ابو جہل شر ہے، شرک شر ہے، لات و عزی شر ہے، ظلم و ستم شر ہے۔ یکے اے گروہ جماعت، و پدا اللہ کفرانش کرت و کافر بوتن، اولئک هم الخاسرون۔ ہمے مردم انت کہ ہنچیں نقصانانی تہا کپنت کہ آ نقصان پدا ہچبر پورا نہ باں، نقصان نقصان انت کہ ہستن پر آیاں۔ گڑا آیاں پدا دگہ وشی و تنوبی و فائدہ نصیب نبی۔ باہینتگ انتش وتی ہر چیز۔ ویستعجلونک بالعذاب۔ نوں آیانی دگہ یک گپے۔ نوں کہ اے خبریں گڑا ایر بیار وتی رب عذاب۔ بیار وتی رب قہرا، نعوذ باللہ۔ من کہ اے ہم دیر نہ ات، دور نہ ات، بلے اللہ را وتی یک نظام قانونی ہے۔ اللہ و اشتاپ نہ۔ شما را وقتی کہ اشتاپ ہے، چیئے کہ اللہ زانت کہ شمئے کار کہ یک بگیشت، گڑا خلاص، شما را نہ پہ اللہ توان و طاقتی ہست کہ فائدہ ای بدیت، نہ ضرر و نقصی کہ اللہ را چہ آئی یک بیمے و ڈاہے ببی۔ اللہ وتی کار وتی نظام مطابق روگ ءَ۔ فرمائے، یستعجلونک بالعذاب۔ ای و اللہ عذاب چہ تو پہ اشتاپی لوٹن، بلے مسئلہ اشیں کہ لولا اجل مسمی، اگر آیانی یک مدتی مقرر و نام گپتگی مبوتی، لجاءهم العذاب۔ ہچ دیر نہ ات و آیانی اے تمنا ہم پورا بوت و عذاب نازل بوت، بلے ہمشی کہ مدت مقرر ہے، مدت کہ پورا بو، وليأتينهم، حتما، المی، ہژدری، شر بزانن، مطمئن و دلجم ببنت کہ عذاب پیداگ انت۔ ہر قیمت و ہر حالتا اللہ قہر و عذاب کیت انت آیانی سرا، بلے پہ ناڈاہی۔ حال ندن کہ بوشت من پیداگ اوں۔ ہمے وژنودیں زندگی، ہمے آبادیں شہر، ہمے قسمہ قسمیں وردن و عیش و عشرت اسباب و سامان، یک دمانا آیانی چمانی چیرا ختم بنت۔ آ سالی کہ آواران زلزلہ بوتت، اللہ نجات بدنت کل امت مسلمہ و مئے علاقہ و قوم و راجانا۔ یکے قصہ کو، گوشی، ما روگا تو ڈنا تو ما ہمے دی کہ زمین یک بر چو سرت، پدا اے پیم، پدا اے پیم، یعنی سے بر۔ ما ہم ترمبستوں، کپتوں بران، پدا کہ من پاد کایاں، تہ من ویرانگی ہوں۔ نہ لوگی، نہ جاہی، نہ دکانی، نہ ماشینی، نہ تجارتی، زمین برابر۔ دمانکی، لیأتینکم بغتہ۔ او کافران، آ دمان ہم شمئے گورا کیتے، دمان۔ و آ وقت کہ کیتے، ہنچو کیتے کہ وهم لا یشعرون، آیانا سدے و سمائی ہم نے کہ مئے تباہی وقت و دمان اہتا و رستا، سدا نہ، آ بوتن تباہ و شتن، چیا کہ چہ بنیاد نہ منوک ات۔